Depuis 2004, MSF fournit un soutien psychologique dans la ville de Naplouse, où l'occupation prolongée et les violences internes continuent d'avoir un grave impact sur la santé physique et psychologique de la population, les exposant à la fois à des traumatismes directs et indirects. Mohammad, jeune femme d'une trentaine d'années, vit dans l'un des villages de Naplouse et est mère de 6 enfants. Son mari est décédé dans un accident de la route alors qu'il se rendait au travail, ce qui a été pour elle un véritable traumatisme psychologique. كانت اجت جارتنا وبتقول لي جوزك عمل حادث. بقول لها شو عمل حادث؟ كلي مات. انا هيك اجتني يعني اجتني وكلهم وراهم يعني وراها عمي وخالي وكلهم يعني واهلي واخوتي. وجاني يعني الخبر دمرت كثير تدمرت. اغمى علي بعرف شو صار معي بعدها ما صحيت. ما بعرف شو صار معي. انعزلت عن الناس، صرت احب الوحده، صرت ما احبش حدا، اضلني طول النهار اعيط. ما أعطيك أولاد ولا أعطيك حدا، كل خلص انتهت حياتي، كل خلص يعني جوزي مات خلص انتهت حياتي. أول جلسة جيت يعني طبعا فضفضت كثير فضفضت وتريحت، حسيت حالي هيك روحت ريحت. بعدها صرت شوي شوي صرت أجي عم جد أجي يعني مبسوط. ساعدوني كثير، بكيت كثير، كآبة إشي لا يصدق يعني. بكيت في حالي بحبش الناس. هسه الحمد لله صرت أحب الناس، صرت أحب حدا يجي عندي، صرت أعزم أروح أجي. شخصيتي كويت بالعكس، بكيت شخصيتي كثير ضعيفة. صرت أتعامل مع الأولاد يعني أحسن. بكيت في الأول دائما عصبية، كثير عصبية، ما أعطيك أولاد، أخليهم متكاتلين وأنهزم من الدار، ما أعطيك يعني. والحمد لله هسه أحسن. La psychologue de MSF, Wissam Al-Saeh, décrit le cas Mohammad et son évolution durant le traitement. لما اجت عندنا بدأنا التدخل النفسي الفردي معها، ولأنها كانت تعاني من اكتئاب وصدمة نفسية حولناها إلى الطبيب النفسي والأخصائي الاجتماعي لتتابع وضعهم الاجتماعي. بالإضافة لهيك حولت لنا أولادها اللي تعاملنا معهم بجلسات علاجية أسرية. كان يتم التعامل العلاجي معها بجلسات أسبوعية لمساعدتها على تقويتها وتمكينها والتخلص من أعراض الصدمة النفسية والأعراض الأخرى اللي لها علاقة بصعوبات النوم والاكتئاب والتوتر والغضب السريع. والآن هي بعد جلسات علاجية، الآن إحنا بالشهر السادس من المتابعة، هي كتير تحسنت. صارت بتعرف تنام منيح، بتتعامل جيدا مع أطفالها، شهيتها جيدة للأكل، انفتحت إلى الحياة، بطلت تهرب من مواجهة أبنائها ومشاكلهم، خلقت حالة من العلاقة الجيدة داخل عائلتها. الأطفال بدأوا يعني كتير مرتاحين، بطلوا يصيروا يهربوا من البيت. والآن هي بدأت تحكي لي إنها بتاخد كمان دور الأب، وهذا كتير مهم لتخفف الإحساس بالفقدان عن نفسها وعن أطفالها. Milad est un autre patient bénéficiant de soins psychologiques au sein du projet de santé mentale de MSF à Naplouse. Ce petit garçon de 7 ans craint en permanence que son village soit attaqué par des colons. C'est pourquoi sa mère l'a amené consulter l'équipe de MSF à Naplouse. يضربوا ملاتوف بخاف أو يضخوا أو أسمع صوت الطخ هيك بخاف. بشوف جبات جيش في بورين أو جيش بشان جيش بشان بيبقوا في الحارة لما يدخلوا أو هيك. لما أجوا على بلشوا يضربوا هذا بسيل دموع. بحط هاي السترة بروح أدار الأركض يعني أروح على دار سيدي هيك بلاقيهم بقول لهم بدناش يبقوا هيك بخاف. Les colonies israéliennes en Cisjordanie, qui se situent à proximité de villages palestiniens, constituent une source d'anxiété pour les habitants de ces villages, particulièrement dans ce contexte d'attaques sporadiques de colons contre les Palestiniens. Milad rêve de trouver un endroit où il puisse jouer en paix et passer du temps avec ses amis. Mais la peur constante de voir arriver des forces d'occupation et des colons dans son village le contraint à trouver une autre solution. Le psychologue de MSF,
Saameh Malice a suivi le cas de Milad pendant 5 mois. Son état s'améliore, mais il doit continuer la psychothérapie. بالنسبة لميلاد هو طفل هو ملتزم بالعلاج تقريبا من 4 إلى 5 شهور. العلاج لسه مستمر. أعراض الخوف إلى حد ما لسه موجودة، صار في تحسن، ولكن التبول اللا إرادي لسه موجود. مرات بيكون في تحسن، مرات بترد ترجع المشكلة كعرض. إذا بدنا نفكر فيه كعرض. بالنسبة إلي بالعلاج مع ميلاد التركيز مش على الأعراض بقدر ما التركيز على شخصيته وعلى احتواء القلق اللي هو بمر فيه، وخلق ميكانيزمات أو آليات اللي يستخدمها الطفل في الوضع المزمن اللي هو عايش فيه. فالهدف إنه يكون الولد يمتلك مهارات ووعي لذاته، بحيث الأحداث لما تصير ما يكون واقعها قوي بحيث إنه يسبب أزمات نفسية قوية عنده. طبعا لخصوصية وجود الاحتلال، هاي الأحداث الصادمة موجودة ومتكررة، وجزء كتير كبير من الشعب الفلسطيني بواجهها، وبالتالي هن عرضة لينشأ عندهم هذا الاضطراب. MSF est présent en Palestine depuis 1989. Ses programmes actuels comprennent des activités de santé mentale à Naplouse, à Hébron et à Kalkilia. À Gaza, l'organisation gère un programme de traitement des brûlures et des traumatismes qui comprend notamment des soins post-opératoires et chirurgicaux.